لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال. بسم الله، الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبی بعده. حمد و شکر و سپاسی به خدای مازن که ام بردوام این سرخواندن چل حدیث امام نووی ام گشین حدیثا 14. عن عبد الله بن مسعود رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم. عبدالله کره مسعودی خود تعالی راضی بیتن بجیتن پیغمبری صلی الله علیه و سلم گود لا يحل دم امرئ مسلم الا باحدى ثلاث. پیغمبری صلی الله علیه و سلم گود حلال نینه خینا مسلمانا گو به درشتن تنه ایکی جوانسیانه بیتن، یعنی زانات بیشن دمی که پیغمبری صلی الله علیه و سلم گود یا حلال نینه خینا مسلمانا بیدارشتن، یعنی حرامه اف خینا بیدارشتن. و اف حدیثه هنه وی بومه دیار کتن که خینا مروف مسلمانی پاراستیه و رب العالمین حج مسلمانات کت و نبیتن خینا اونا بیدارشتن و بویشه واضح رب العالمین مروف بیچه کری رب العالمین حس کتن سرویشی واضح بمینیتن و خینا وینه تریتن إلا بإحدى ثلاث. بتني إيكش فانسي ريكانه بيتن كوب درست في حالة هني دا خينا مروف مسلمان بيتا ريتن كو أفا هني رب العالمين ياداناي ورب العالمين يا كريا الشريعات هجبر مسلمان دا كت باراسي بن يا كي أفا هني الثيب الزاني أو كسيكو زينا يتكتن الفيري وكي زانا بمفاد جهزنود بيجن أو كسيكو بعقدك درست خزانه پیکتینیتن یانجی او جناکوب عقده که درست شید کتن پشتی که عقده زواجی چی کر و رابو وی که چه هنی شی کر یانجی وی ظلام هنی جن اینا پشتی هنگید پشت وی عقده هنی یا شرعی را بچیتن زینایت گل کسی گلیب کت نعوذ بالله. یعنی ظلام چیتن زینایت گل کچه کادیب کتن گل جنگه کادیب کتن وی گفت که دیف شریعت اسلامی اف ظلام هنه دهیتا رجماندن و اف ظلام هنه دهیتا کشتن. یانجی کچک شیب کتن بعقده که درست و شیب ظلامه گیب کتن شنی کارا بیتن پش ظلامه خورا بچیتن زینای بکتن وی گفت که اف افرت هنه جی شریعت اسلامی دا دهیتا کشتن و دهیتا رجماندن. بید وری بیتا گوتن چندی ها نخوشه که خینا کسکی بیتا رشتن بله پا دمی که مروف هزرا خود اوی گناه هنه آمازن داد کتن گناه کشنه بچیکتر لیتیتن که آفرت اگر رابید پش ظلامه خورا بچیتن زینای بکتن و دیاردار زینای چه بیتن که نسب و بنامال تیکلی بن و هر واسا نخوشی پیدا بن و هر واسا فاحشه بیداریدان وی گفت که کشتن چیتره دا که اف نخوشی هنه یا خراب بر بلاف نبیتن طوالاتی دا وجا او جن کاکو عقده که درست شیکری پشتی هنگی بچیتن زینای بکتن وی گفت که دهیتا رجماندن دیف شریعت اسلامی و او ظلمه که عقده که درست خیزان پیکیناید پش خیزان خراب چیتن زینای بکتن وی حالت هنی دیف شریعت اسلامی دهینه کشتن دا که افاحش هنی بلاف نبیتن که او هنی چاره سرت اسلامی دا و النفس بالنفسی و هر واسا اوی که کسک دمی که کسکیت کجیتن عمدن بغیر حق، یعنی اف کسی هنی عمدن دی رابی چیتن برای خوی مسلمان کجیتن و دی خیناوی ریجیتن وی گفت که دویتن اف کسی هنی جی بیتا کشتن داکو دیاردا کشنی بلاف نبیتن اوی حالت هنی رب العالمین اوی یکریه چاره سری ام بحثی هندی نا این کسی بخالتی و کسی که بکجیتن یعنی کسی که رابیتن کسی که بکجیتن نیاب عمدن بیتن و بتعدا بیتن او هنی اف کسی هنی نوه تکشتن اما ترابی عمدن کسی که بکجی بگفت که شریعت اسلامی یادانایی که اف کسی هنی جی بیتا کشتن
داکو بیت چاره سری بو اسلامه برچه وکیت افروکه دا ام بینین دمی کو کسک گید کشیتن اگر او کسی بروی خو کشتی او جهادا کشتن پشتینگی کسی گیدی وکی وانا ناکیتن کسی گیدی چاول وی کسی ناکیت رابی بچید بروی خوب کشیتن وجا اوهنه جاره سرت اسلامه دا اما تو دی بینی افروکه دا کسی گیدی رابی چیتن بروی خوی مسلمان کشیتن پشتینگی دی کومکا ریسپیو بدا مالاوی دی بیشتی معفو که چه عفو کرد انت عمدن بروی خوی مسلمان یکشتی دمی کو هات عفو کردن جحیل دیل سر اوهانی رابن و دی دیسو اوهانی هیده دباره کردن اما اگر کسی که عمدن بروی خو کشت پشتینگی اوجی هاتا کشتن بگفت که دی بیت عبرت و کسی که دیل جاوی کسی هنه ناکردن و هر وصف پیغمبری صلی الله علیه و سلم گود والتارک لدینه المفارق للجماعتی هر وصف پیغمبری صلی الله علیه و سلم گود درسته اف کسی هنی بیتا کشتن و خینوی بیتا ریتن اوی کو پشتیهات ید نوب اسلامی دا جاره که دی بزوریت اف کفره یعنی بیجیتن دیسو ازیب اسلامی رازی نیمه و جاره که دی خوش مسلمانا ودر کتن و بزوریت اف بو کفره بگفت که دوی حالتی هنی دا خینوی کسی هنی جی حلال بیتن و شریعت اسلامی دا ناچی بیتن اف کسی هنی دین خوب بهلیتن رب العالمین نعمت یاد دیل کری و یهات یاد ناب اسلامی دا شنیکو اف کسی هنی مرتد بیتن و رابط بیشتی من باریب اسلامی نینه وی گفت که اف کسی هنی جی دهه دا کشتن دیسا دا بیت جاره سری دا کو او کسی کو رب العالمین نعمت اسلامی دیل کری و صبصاناهی نرا بیتن اسلامی بهلیتن رب العالمین بری وی دار رکو بحشتی او هنی دیسا جاره سره بوی کسی اوی کو هات یاد ناب اسلامی دا و هر وصا المفارق للجماعتی او کسی کو خوش مسلمانا ودرد کتن کسی که هات یاد ناب اسلامی دا پشتی هنگی دین خو هیلا و خوش مسلمانا حسب ناکتن بلکو یه خوشوانا ودر کلی و یه اسلامی رازی نینه اوی هنی دیسا دیتا کشتن دا کو کسی دید جاوی نکن و سر اسلام خود بردوان بن شما فاید وی حدیثه هنی دف خوب نویسن یا که او هنی اکو خینا مسلمانا دف رب العالمین یا پاراستیه شبر هند رب العالمین گوتی حلال نین خینا مسلمانا بیتریتن شبر کو رب العالمین نویتن خینا مسلمانا بیتریتن و رب العالمین حج مسلمانا تیتن هر وصف فایده که دی او هنیه کو شبر هند رب العالمین گوتی او کسی زینایت کتن او جنك يانجي او ظلامي زينات كد بلو بيتا كشتن جبر كودي راغو بنامول فون كسي تنيتي كلبن وكان بينين فون ولاد تنيت اوروبي نو فون كافر تنيدا كسي نان ياسيتن يلك جارا كسك نزايدن كا كيش جوانا ديكاويه يانجي كيش جوانا بابي بيه نعوذ بالله كيش خاله وكيش مته بنامول هميت دي كلبوين وهروسا حديث بي چند دگهينيتن کو خینا کسی مسلمان گلک یا گرنگه شبر هنده ناچی بیتن کسی بکجیتن بلا هطا ویری بز بیتن والحمد لله رب لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال